بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کراں تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ میں ݙو ڳالھیں پچھساں، جواب تساں ݙیوݨے۔ میں تھوڑی دیر پہلے آندا پیا ہم، ہک دوست نال تھئی ہے ملاقات۔ سلام دعا دے بعد میں پچھے، کتھاں ویندا پئیں؟ میں ویندا پیاں فلانے دوست کنے۔ میں کہ خیر نال، کم کنج ہے؟ ہاں، او سویرے ویندا پیا اپݨا موٹر سائیکل ویچݨ۔ اوندے ذمے لائی ودا ہم، کجھ سامان موٹر سائیکل دا وٹا ݙیویں۔ او میکوں سݙے، او کہ میں سویرے ویندا پیاں، جے سامان وٹیندیں تے آ وٹا ونڄ۔ میں کہ کینجھا سامان؟ آکھے سئیں شاکاں وٹاوݨیاں ہن اوندے نال، تے ہک ہیڈ لائٹ والا اوریجنل بلب ہے جیڑھا، اوہو وٹیساں اوندے نال۔ چلو بھئی ٹھیک ہے، او ڳئے۔ میں سوچیندا ودا ہوں ویلے دا، اے اساں لوکیں دے وچ اکثر ݙٹھا ویندے کہ دوست دوستیں کوں چیزاں تبدیل کر ݙیندن موٹر سائیکل دیاں۔ میں تے یار وچیندا پیاں، توں، تیکوں کشا لوڑ ہووے، توں کڈھ گھنیں دی۔ حدیث پاک ہے کہ مومن جیڑھی چیز اپݨے واسطے پسند کرے، اوہا اپݨے بھرا واسطے کرے۔ جیڑھا ہی موٹر سائیکل گھنسی، اوہی تاں ساݙا بھرا، مسلمان بھرا ہے نا، کلمے دا بھرا ہے۔ کیا اوندا حق کائنی اوندے موٹر سائیکل جیڑھا گھندا پئے، اونکوں اچھاں شاکاں ملن، یا اوریجنل ہیڈ لائٹ دا بلب وی گھن تے ونڄے او موٹر سائیکل نال؟ کیا تھیسی جیلے شام کوں لائٹ ٻلیسی، تاں اوندی لائٹ کجھ ایݙے ویندی پئی ہوسی، کجھ ایݙے ویندی پئی ہوسی۔ او بھلا ساکوں دعا ݙیسی کیا؟ شاک ہی عمدہ یا اچھا ہوندی ضرورت ہے۔ میں ٻہوں سارے لوکیں کوں ݙٹھے، ٹیوب تک موٹر سائیکل دی وٹا گھندن۔ یار، اے نویں ہے میݙے موٹر سائیکل اچ جیڑھی، تیݙی کوں ڈھیر پنچر ہن، توں وٹا گھن۔ او ہوندے وچ پا ݙیسن۔ فلیشر وٹا گھنݨے، ایویں ٻیاں مختلف چیزاں تبدیل کر گھنݨے جیڑھے ویلے موٹر سائیکل ݙیوݨے۔ تساں میکوں ہݨ اے ݙسݨے کہ کیا دینی نقطہ نظر دے نال جیڑھے مرسوں ایں چیز دا حساب کتاب کائنا پچھا ویسی؟ اللہ سئیں پچھسی سہی، میݙا خیال ہے کہ یار اے کیا توقع ہئی، مطلب اچھی چیز جیڑھی توں سمجھیندا ہاویں، موٹر سائیکل وچ پاتی ودا ہاویں، او جیڑھے ویلے وچیندا پیا ہاویں، تو اونکوں تو بعد پتہ لڳے اے بھی چیز ہی چینج ہے، اے بھی چیز ہی چینج ہے۔ اوندے دل دے اتے کیا گزرسی؟ اے کمنٹ تے ݙسیسو۔ ہاں، اے منظر ݙیکھو، ایندے درمیان کھڑ کے جیڑھیاں فیلنگز ہن، او کیمرے دے تھرو تساں تک نہیں پہنچ سڳدیاں، لیکن میں محسوس کریندا کھڑاں۔ ݙوجھی ڳالھ میں اے پچھݨی ہے تساں کنے، موٹر سائیکل کوں اوریجنل ٹینکی ٹاپے لہا رکھݨن، ٻئے چائنا والے گھن کے لا ݙیوݨن۔ بتیاں دے اتے، پچھوں مڈی گارڈ دے اتے ایسے ایسے عبارتاں یا ایسے ایسے لفظ لکھواوݨن کہ جینکوں ݙیکھ تے بعض اوقات شرم ہی آندے۔ ہݨ میں ہک موٹر سائیکل ݙیہدا پیام، اوندے اتے او جوان خاتون کوں چاتی ویندا ہا۔ بیک بتی تے پتہ کیا لکھیا کھڑا؟ میں کوڑ پیا مریندا ہاں تاں اللہ دی لعنت ہووے میݙے اتے۔ بیک بتی تے لکھیا کھڑا، یاری لا چس چویساں۔ ہݨ پچھوں خاتون ٻیٹھی ہووے، پچھوں آوݨ والا ہوں عبارت کوں پڑھے، کیا مطلب نکلدے اوندا؟ شناختی کارڈ اوریجنل گھر رکھݨے، اوندی کاپی ڈپلیکیٹ کلر بݨوا کے ہوندے اتے پلاسٹک کوٹنگ چڑھوا تے او جیب رکھی ودے رہسن۔ ٹریکٹر ہے، اوندے ٹاپے سارا کجھ لہا رکھیسن، او کرنگھا کڈھی ودا ہوسی، اوکوں ایویں چلائی ودن۔ پچھو، اے چیز حفاظت دے زمرے چ آندی ہے۔ ٹھیک ہے، میرا خیال ہے دنیا دے وچ جتنا پاکستانی اپݨی چیز دی حفاظت کریندن، شاید ٻی دنیا کوئی آئیڈیا کائنی۔ ہݨ تساں سعودیہ، دبئی دے وچ رہݨ والے دوست یا کہیں ٻئے ملک وچ رہݨ والے میݙے سبسکرائبر خاص کر ویو کریندے پئے ہو ویڈیو کوں، تے پلیز کمنٹ تے ݙسیسو کہیں ٻئے ملک وچ تساں اے چیز ݙٹھی ہے؟ تساں جیڑھے اتھائیں شناختی کارڈ دی ڈپلیکیٹ بݨوا تے چائی ودے رہندو، اتھاں کوئی اقامے کوں، کوئی اپݨی ڈرائیونگ لائسنس کوں، کوئی کہیں ٻی چیز کوں ایویں ݙو نمبر چا کراہیں تے ٹریو، یا او ایکسپٹ کریندن، ڈپلیکیٹ ݙکھلاؤ، ہا بھئی ٹھیک ہے، اتھاں تے چلدے نا۔ یا او لائسنس یا او تہاݙا کارڈ، او پتاقہ، او اتھاں خراب نہیں تھیندا، اتھاں خراب تھی ویندے۔ میݙے خیال اچ اے ہک نفسیاتی چیز ہے جیڑھی اساݙے ذہن دے وچ ٻہہ ڳئی ہے۔ تے اساں جیڑھا ہے نا، انہیں چیزیں دے حصار چوں نکل نہیں سڳدے۔ اچھا، موٹر سائیکل دے ٹینکی ٹاپے لہا رکھسوں، جیڑھے ویلے وچیسوں، او لہا رکھسوں، اے ٻے لہا ݙیسوں۔ موٹر سائیکل چمکدا لشکدا نظرسی۔ اگر تہاݙی نیت ہے ایہا کہ بھئی اے ستھرے ٹینکی ٹاپے ݙکھال کراہیں تے چار پیسے زیادہ کما گھنسوں، تے اسلام دے وچ میرا خیال ہے اے وی چیز جائز کائنی ہے، کیونکہ نیت ݙٹھی ویندی ہے۔ ہݨ میں تہاکوں ݙساں کہ آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہک بندے دا گھر ݙیکھݨ ڳئے، ہک صحابی دا، تے روشن دان سوراخ ہک نکتھا کھڑا دیوار کوں۔ آپ نے پچھے کہ اے سوراخ کس واسطے ہے؟ صحابی نے عرض کیتی، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ایندے وچوں روشنی آوسی، ایندے وچوں تازہ ہوا آوسی۔ آپ نے افسوس دا اظہار کیتے کہ کاش توں ایں نیت نال اے سوراخ کوں بݨیندا کہ ایندے وچوں اذان دی آواز آوسی میݙو، جے تک اے مکان کھڑا رہیا تیکوں ثواب ملدا رہ ونڄے ہا۔ روشنی اور ہوا تے آوے ہی آوے ہا۔ اگر تیݙی نیت اے ہوندی، سوچ اے ہوندی کہ ایندے وچوں اذان دی آواز آوسی پئی، یعنی نیت اے طلب میٹر کریندی ہے، ساݙی سوچ۔ کݨک دے داݨے گھن گھنن ٻاہر تے، اوں ویلے ذرا سستے پئے ملدے ہوندن۔ نیت ایہا ہوندی ہے، سیالے کوں مہانگے تھیسن، وچیسوں۔ اوندے وچ منافع جیڑھا وی ہووے، میݙے ݙیکھݨ جو حلال کائنی۔ اگر تساں ایہو کجھ سوچ تے رکھیا نے، سیالے کوں مہانگے تھیسن، وچیسوں، اگر ایں سوچ دے اتے انہیں کوں سٹاک کیتا ہووے، تو ولا ویچن وے، جیڑھا ہی منافع کیتے وے، کہیں کم دا نہیں۔ او ہتھوں ٻدھویسی تہاکوں۔ اچھا، اگر ایویں موٹر سائیکل ہے، ٹریکٹر ہے یا کوئی چیز ہے، ایندے بھی کپڑے تھگڑے لہا رکھوں، جیڑھے ویلے کہیں ٻئے کوں ݙیسوں، اے فریش نظرسی، صاف ستھرا نظرسی، چار پیسے زیادہ مل پوسن۔ پچھے جیڑھا ہے، میݙا خیال ہے، اے چیز وی قابل گرفت ہے اسلام دے نظریے مطابق۔ اے کمنٹ وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ ملسوں کل ہک نویں ویڈیو دے وچ۔ اللہ دی امان ہووے ہے، سارے وسدے رہو، بشرط زندگی کل ملسوں۔ اللہ حافظ۔